سپریم کورٹ ءَ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی بحال کتگ۔ الیکشن کمیشن ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ آمید گس ءَ بلوچستان ءِ حلقہ پی بی 51 ءِ 12 پولنگ اسٹیشن ءَ دوبر پولنگ ءِ الیکشن کمیشن ءِ فرمان ہم کالعدم قرار داتگ۔ آمید گس ءَ درستیں امیدوارانی رضامندی ءَ چہ معاملہ دوبر الیکشن کمیشن ءَ دیم داتگ۔ سپریم کورٹ ءِ گوشگ انت کہ الیکشن کمیشن درائیں امیدواراں ہچ بہ کنت، 10 روچ ءَ فیصلہ بہ کنت۔ سپریم کورٹ ءَ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی بحال کتگ۔ الیکشن کمیشن ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ آمید گس ءَ بلوچستان ءِ حلقہ پی بی 51 ءِ 12 پولنگ اسٹیشن ءَ دوبر پولنگ ءِ الیکشن کمیشن ءِ فرمان ہم کالعدم قرار داتگ۔ آمید گس ءَ درستیں امیدوارانی رضامندی ءَ چہ معاملہ دوبر الیکشن کمیشن ءَ دیم داتگ۔ سپریم کورٹ ءِ گوشگ انت کہ الیکشن کمیشن درائیں امیدواراں ہچ بہ کنت، 10 روچ ءَ فیصلہ بہ کنت۔